سلام طعن هابلنا زي خبركم تخاتلتنا ساعات زبلنا يوم حابريتات حيزنا لكم مسينا لنا فلما قنه قندرستاتهم عاب تقرأي تقواري صنح عالم لخاو مصراي قبنات داقم كجمر وعيد قريبهم سقطا بريزدانت قزيام محدار تقرأين جنرال تادس وردن بوزحات كان زي الشاقلة تقليصهم بجت معراب تقرأي ناب كل أمحارة زيرو زبل زينا حاسوت كام زخونة تقالعهم زبلون كالوتنا لونا حزر ما ناب زرزرهم تقطع بريزدانت قزيام محدار تقرأين جنرال تادس وردن بوزحات كام زي الشاقلة تقاليصهم كابز حالفو خلت سومنا جميرو تقرأي زملكتو حادقنيا معبالات ترعيو من هنداتر عيوني ركابهم عبدو با تقرأين عفارن اقات يموزنبرا وطري حايلتات تقرأين اب كل العفار تحيسهم آتيوم تباهلهم سراوي إثيوبيا استاد 10 شوعات تقابالات TDF زقتللون بوزحات زقصللون متقعت الدرون فاسيميهم معراب تقرأي زركب سراوي إثيوبيا ون ايتقزات ناي كل الأمحارة مخوانون دحر حزين ناب تقرأي كام زي ملسن نازن مكل خالدما سافي متن خارع طوات زبعتا كزن سراوي تنمكيار كل قزي خامز قصتلن قجت يبزا باسو زربهات الناس معون هكان يوم اللوم حزد ما اتحق منقصاو قزات تقرأي زخونة اب تحت قابت حايلتات سنت زركب معراب تقرأي منقص فيرال بمسار الزحلفو سنة عبيو راي تأناقيدو حاليفيهم من قداير إثيوبيا نابوانا ختما زوام عراب تقرأي زخونت كتما ساتيت حمورا دحر العلحام مجتعامتات نفل مأوان سيفيلاوي اقلقلوت مقعازي اير جميرو لام من جمارات من قداير سعيبو اتم امرار حقبت حيلتات سنتات حتو القايس اقدي ام حراينت مليسو الله انت خونقين زلاقن مقوار بوزحات حتوتات نيروم كواتم حادم جمار مقعازي ايريوم منقص فيدرال ازياء جمير والو قصالي بحق خصن علنا دمان سرح لنا خبلو قالي صاميهم حوحات حزون سقاتهم مخانم زقالسو بعال اشتو دملو زبهالو امرار حقاتهم وررت حايلتات مسناي دق حايلتاتن وشت انصر سلام حايلتاتن كوينو انصار إثيوبيا ينقساقسلهم ابت زوبازلو سلام صتان محاس دما مش منقص فيدرال ايدن غوانتن كوينو ميسرحو خمزلو تزاريبو مالهم ميدياتات إثيوبيا بوغنن بقلصي ابزوبا والقايت طغدي كلل امحارا يلن صبصبو خوينن بوغن تግራይ ግን زتوهاب قبر ملسي يلن زوم كلهم اب لعل هلونا لوعلاونتن كبر مننتن تغارو سمع زلو حادقاتات بوغن منقص فيدرال زوم تكالات انا تبهالون كلهم بريزيدانت غزياو محدار تግራይ زخونه جنرال تادس وردغن حزون اب عام مقصطات يحيلو يركب حوحات ناتي بوغن منقص فيدرال معراب تግራይ زملكتو زغبرم زلو منقصاصات حادقنيان قچت كاوالد كم زخولون انقيقيهم صلال محبرسب معراب تግራይ قدم حيدت معالتات منقص فيدرال بجت معراب تግራይ ناب كل الامحارة يتيوهم زلو مقلاصون ذكريهم انت خونا قنا امرار محبرسب والقاي زخونا غازيطኛ ارحانم سرص اب زهابو قبر ملسم تبجت زوا معراب ناب كل الامحارة اتولو زبل حابريتا صلال سبيل محبرسب حاسوت مخوانو قاليصو نيرم بوغنا አዲስ አበባ ተመዛበልት معراب تግራይ ناب مربتهم اب تحت تزلو خونتا كان ملسو مينا زبل منقصاص كام زغبر زغلص خوينم غزياو محدار تግራይ اقديمو زي فلطن بيناو مملاس تمزابلت وغنات بزي زخون يخون وحسنتن موصاعتهم وررتن سفرتن تقبالنت كام زيبلوم غليصو نيروم اب تግራይ ተቋሪዙ ዝጸንሐ ዓለም ለኻው ምጽራይ ገበናት ዳግም ክጅመር ህፃውዒት ቀሪቦም መበል 50 ዓመት ምውላዕ ኩናት ትግራይ ኣመልኪቱ ዝወፀ ዓለም ለኻው ጠብጻብ ዋላኳ ውዕል ፕሪቶሪያ ኣቦቱ እንተሃለወም ጥሕሰት ሰብኣዊ መሰላት በዘይ ምቁራጽ ይቕጽል ከም ዘሎ ኣፍሊጦም እትትካል ሰብኣዊ መሰላት ዓለም ለኸ ማሕበረሰብ ሰብ ሙያ ሕጊ መዘይ መንግስታዊ ትካላት በምትሕባር ኣብ ዘውፅኦ መግለጺም ጃምላዊ ዓመፅ ጾታዊ ጥቕዓትን ጾታዊ ስቅያትን ጾታዊ ባርነትን ኮነልካ ዝግበር ጥሜትን ዝርከብዎም ገበናት ሕዚ እውን ደው ዘይምባሎም ሻቅሎት ከም ዝፈጠረሉ ገሊጾም
እቶም ትካላት ሰብኣዊ መሰላት ማሕበረሰብ ዓለም ዘይሻራው ብዝኾነ መንገዲ ነቲ ኩነታት ከምርምር ሰብኣዊ ተበፅሓነት ከረጋግፅን ኣብ ልዕሊ ገበናት ኣንጻር ሰብኣውነትን ገበናት ኩናትን ተሓታትነት ከረጋግፅን ተላብዮም እዮም። ውዕሊ ፕሪቶርያ ኣብ ሓደጋ ከይኣቱ ስግኣት ኣብ ዘለወሉን መንግስቲ ኢትዮጵያ ህወሓት ምስ መንግስቲ ኤርትራ ተላፊኑ ኩናት ይፅሕትሩ ኣለው ኢሉ ኣብ ዝኸሰሉ ዘሎ እዋንን እዮም። ህወሓት ብወገኑ ንመንግስቲ ኢትዮጵያ ኣብ ክልል ዓፋር ዕጡቃት ትግራይ በመደጋፍን ተመዛበልቲ ምዕራብ ትግራይ በዘይ ምምላስን ነቲ ውዕሊ ፕሪቶርያ በዘይ ምትግባር ይኸስስ። ቦምበር ትካል ሰብኣዊ መሰላት ማርክ ስቴቨንስ ሲቢኢ ወግዓዊ ውዕል ደው ምባል ተጻብኦታት ኣብ ቦትኡ እንተለውን ዓመፅ ምዝባርን ሰፊሕ ግህዘት ሰብኣዊ መሰላትን ኣብ ኢትዮጵያ ኣዕናዊ ኮይኑ ይቕፅል ኣሎ ክብል ከሲሶም። እቲ ኣብ ቦምበር ወሲኾም ቁራጽ ዓለማዊ ኮሚሽን ክኢልሃት ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ሓደገኛ ሓጓፍ ገዲፉሎም ማሕበረሰብ ዓለም ካልእ ወለዶ ቅድሚ ምሰቃዮም ተኣማንነት ዘለዎ ናይ ምክትታልን ፍትሕን መስርሕ ዳግማይ ከስርሕ ሕጂ ክሰርሕ ኣለዎ ኢሎም። ኩናት ትግራይ ኣብ መበል 21 ክፍለ ዘመን ካብ ዝተኸሰቱ ደማዊ ኩናታት ሓደ ኮይኖም ክሳብ 600,000 ህዝቢ ከም ዝሃለቐ እውን ጸብጻባት እቲ ትካል ይሕብሮም። ኣብዚ እዋን ብሰንኪ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ኣብ ወጥሪ ዝርከቡ መንግስታት ኣዲስ ኣበባን ኣስመራን ነቲ ኣብ ኩናት ትግራይ ዝቐረበሎም ክስታት ገበናት ኩናት ገበናት ኣንጻር ሰብኣውነትን ነፂጎም እዮም። ነቲ ሕዚ ዝወፀ ጸብጻብ ብዝምልከት ግን ዛጊድ ካብ ክልቲኦም ወገናት ዝተዋሃበ ምላሽ የለን። እቲ ትካል ሰብኣዊ መሰላት ኣብቲ ዘውፅኦ ናይ ሓባር ጻውዒት ቅዱሳት ሃገራት ውድብ ሕቡራት ሃገራትን ካልኦት ዓለማውን ዞባውን ትካላትን ኣብቲ ክልል ይቕፅል ኣሎ ዝበሎ ግፍዕታት ንምግታእ ህፁፅን ጭቡጥን ስጉምታት ክወስዳ ፀዊዖም። እቲ ትካል ካብቶም ክግበሩ ኣለዎም ዝበሎም ስጉምታት ኣብ ክልላት ትግራይ፣ ኣምሓራ፣ ኦሮምያን ካልኦትን ዝፍጸም ዘሎ ግህሰት ንምፅራይ ዘይሻራዊ ዓለማዊ መስርሕ ሕጊ ዳግም ክጣየሽን እግሪ ክተክልን ይሓትት። ከምኡውን ውሕስነት ሰላማውያን ሰባት ክሕሎም ህይወት መድሕን ረድኤት ብዘይ ዕንቅፋት ናብ ኩሎም ዘድልዮም ሰባት ከም ዝበፅሕ ክረጋገፅ እውን ፀዊዖም። ውፃማዓትን ግዳያትን ዘማእኸለ ኣገባባት ፍትሒ ምውሓስ ካሕሳን ስነ ኣእምሮኣዊ ማሕበራዊ ደገፍን ንኩሉ ዝሓቁፍን ነፃን ኣገባባት ክረጋገፅ እውን እቲ ጸብጻብ ይላቦም። ኣብ መላእ ሃገር ንዝርከቡ ተመዛበልቲ ውሑስ ምምላስን ተበጻሕነት ኣገደስቲ ረድኤትን ሓዊሶም ኣብ ሰብኣዊ መሰላት ዝተመሰረተ ነባሪ ፍታሕ ክረኽቡ እውን ይጽውዕ። ዝኸበርኩም ተኸታተልትና ነሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልብና መስገን